جی بالکل، چولستان اس وقت جو ہے خشک سالی کا شکار ہے۔ بارشیں نہ ہونے کی وجہ سے ٹوبے جو ہے مکمل طور پر خشک ہو چکے ہیں۔ جتنے بھی چولستان میں ٹوبے ہیں، سارے اس وقت تقریباً جو ہے خشک ہو چکے ہیں۔ مال مویشی چارنے والے جو ہیں وہ مختلف پانی کی تلاش میں جو ہے مختلف ٹانکوں پر موجود ہیں۔ میں یہاں پر ایک مکتی والا ٹانکا ہے جہاں پر موجود ہوں۔ یہاں پر کافی تعداد میں اونٹ ہیں، گائے ہیں، بکریاں ہیں، بھیڑیں ہیں جو پانی کی تلاش میں یہاں پر پہنچی ہیں۔ یہاں پر کچھ چرواہے بھی موجود ہیں، ان سے جانتے ہیں کہ اس وقت چولستان میں ان کی کیا صورتحال ہے، کیا ان کو پانی یہاں پر مل رہا ہے، نہیں مل رہا، کیا سہولیات ہیں یا نہیں ہیں۔ جی بھائی۔ جی سئیں، پاݨی سئیں ٹوبے شوبے سک ڳئن سارے۔ اسیں پہلے ٹوبے تے ٻیٹھے ہاسے، بہو تے، بہو کنوں ولا مکوڑے والے تے آ ڳیوں، ولا چھائے تے آیوں، ولا ٻیا ہک چھوٹا چھا ہے اتھیں آیوں، ہݨ اسیں آ ڳیوں روڈ مکدی تے اتھاں۔ پاݨی اوݙے سک ڳئے، کجھ کونی۔ چھائے والے ٹانکے وچ پاݨی ویندے تھوڑا بہتا اتھائیں، لائن پچھ تے پھٹ ویندی ہے، نہیں پاݨی ویندا۔ اے ہݨ روڈ مکدی والا ٹانکا ہے، ایں وچ پاݨی، ٹانکا اے چھوٹا، پاݨی ایں وچ تھوڑا سٹاک تھیندے۔ مال زیادہ ہے، ہزاراں دے حساب تے مال امدا پئے۔ بندے ٹوبے سک ڳئن، بندے سارے اتھیں آئے ٻیٹھن۔ پاݨی اے ہݨ ݙاچاں تساݙے سامݨے ٻیٹھین چا، اے ڳویں کھڑین چا، بھیݙیں ٻکریاں والے سارے اتھیں ہن۔ مہربانی، گورنمنٹ کوں ایہا اپیل ہے جو تھوڑا جیہا ٹانکا وݙا بݨ ونڄے تاں پاݨی بھریج ویسے، جیڑھا اتھاں آرام نال لوک پی سڳدن، ٻہہ سڳدن۔ گھر ہی اتھیں ٻیٹھن، کوئی گھر بھڄ ڳئن پچھی تے، پاݨی جو کونی، ہݨ کیا کرن؟ اڄݨ گھر موجود ہن، 10، 15 گھر اتھیں ٻیٹھن۔ تے پاݨی دی سہولت صرف پاݨی دی ہے، ٻیا تاں ہݨ کونی، گھاہ شاہ ماڑا موٹا ہے، گزارا چلدا پئے، پاݨی کونی۔ اصل کنوں پاݨی دا مجبوری ہے جو اگر ٹانکا وݙا بݨ ونڄے تاں پاݨی دی جان چھٹ ویسے ساݙی۔ اچھا، یہ بتائیں کہ یہاں پر جو ہے کتنی تعداد میں جانور ہیں؟ جانور تاں سئیں ہزاراں دے حساب تے نی تاں لکھیں دے حساب تے جانور ہن۔ کوئی پاݨی پلیندوں، کوئی کونی پلیندا، سے بھڄ ونڄن، تلے پئین ونڄ، کوئی کݙیں پئین ونڄ۔ جیویں جیڑھا مالک ٻیٹھا ہووے، اوہ پاݨی پلیندے آپدا، جیڑھا کونی مالک، ہوں ویلے بھڄا چھوڑیندن۔ او ونڄ، پاݨی جو تھوڑا ہے بھئی، پاݨی اے پی ڳیاں تاں ساݙیاں کیا پیسن ولا۔ ولا اڳی تے ایݙے ہک ٹانکا ہے تلے جھکا، اتھیں ڳویں ونڄن، پاݨی ونڄ پئین۔ اچھا، یہ بتائیں کہ یہاں پر جو ہے گورنمنٹ کی طرف سے جانوروں میں کسی قسم کی کوئی ویکسین وغیرہ کسی قسم کی ہو رہی ہے، نہیں ہو رہی؟ گورنمنٹ دی طرفوں سئیں پہلے تاں آیا کوئی کونی۔ ݙاچیں وچ بیماری آ ڳئی ہے، لیفے والی، ݙاڈھیاں ݙاچیاں بیمار ہن۔ اسیں اپݨی مدد آپ کیتن سے، ٹیکے گھن آیوں مال والی پل کنوں، شہروں، سنی پل کنوں، ٹیکے لیندے رہ ڳیوں، ولا ڈاکٹر ہک دفعہ آئن، چیک کیتے نے، لیکن انہیں کیتا کجھ کونی، ݙاچیاں تاں ٹھیک تھی ڳیاں، اڳے اسیں ٹیکے لاتی کھڑے ہاسے۔ ڈاکٹر اتھائیں آئے، ہوں کوں آکھیا سے بھئی دوا ݙتی ونڄ اسیں کوں۔ چلو جی، ہݨ جنگل اچ ݙاچی جیڑھی کھڑی ہے، او ڈاکٹر تاں نہیں ونڄ سڳدا نا جنگل اچ۔ او آکھے سئیں کونا، خالی بوتل اسیں چا تے پچھ تے ویسوں۔ ہݨ خالی بوتل اسیں کیویں جنگل اچ ونڄ تے ٹیکا لاؤں تے ولا خالی بوتل انہیں کوں ݙیوں؟ ایجھی کوئی سہولت اسیں کنے کونی ہے۔ اچھا، میڈیکل کی یہاں پر کوئی سہولت ہو؟ میڈیکل دی تاں بالکل کونی نا، میڈیکل والا تاں اتھاں آمدا ہی کوئی کونی۔ جیڑھا بندہ ساݙا بیمار تھی ونڄے، اسیں آپ چا ویندوں مال والی پل تے، سنی پل تے، رحیم یار خان، دوا گھنواؤ تاں گھناؤ، اتھاں اسیں کوں میڈیکل والی کوئی سہولت کونی۔ بالکل ہی میڈیکل والا بندہ ہی کوئی کونی، نہ کݙوں کوئی کیمپ ہی لڳے اتھاں چولستان والے واسطے۔ گورنمنٹ کوں اپیل ہے، مہربانی کرن، چولستان والے تاں انسان ہن نا، ہنی واسطے کوئی اتھاں کیمپ بݨاون یا کوئی اتھاں ٹکاݨا بݨاون۔ ہک ادھا ڈاکٹر آوے، اتھاں ٻاہوے، چلو ہفتے وچ ہک ݙینہہ ٻاہندا راہوے، تاں ولا ہی تے ٹھیک ہے نا، سہولت ہے نا۔ لیکن اتھاں ایجھی کوئی سہولت کونی ہالی۔ ڈاکٹر اڳے مال والے آمدے ہن، پہلے عامر صاحب ہوندے ہن تے ہݨ او عامر صاحب دا تبادلہ کر ݙتے نے، پتہ نہیں کیݙے ڳیا۔ ہݨ چولستان والے کونی آمدے، گھٹ ہک دفعہ آئن جݙوں دے بیمار تھین ݙاچیاں۔ بالکل کوئی کونی آمدا۔ گورنمنٹ سے کوئی اپیل کرنا چاہیں؟ اپیل گورنمنٹ کنوں ایہا کہ اساݙی سݨی ونڄے، اسیں وی چولستان دے رہائشی ہوں جیڑھے، اے وی اسیں دا ہی نہیں، گورنمنٹ دا حصہ ہوں نا۔ اتھاں دوا اسیں کوں ݙیون، کوئی میڈیکل اتھاں بݨاون، کوئی پاݨی دی سہولت اسیں کوں ݙیون، مہربانی کرن۔ وزیر اعلیٰ پنجاب کوں گزارش کر سڳدوں اسیں تاں، مہربانی کرے، اتھاں ساݙے واسطے کوئی پاݨی دا بندوبست کرے، ڈاکٹریں دا ہی کرے، کوئی مال دی دوا شوا دا کر ݙیوے، اسیں کوں دوا ݙے ویندے رہون۔ جی، چولستانیوں کا کہنا ہے کہ وہ بھی جو ہے گورنمنٹ کا حصہ ہے، وہ وزیر اعلیٰ پنجاب سے اپیل کرتے ہیں کہ چولستان میں جو ہے یہاں پر جو ہے ان کو میڈیکل کی سہولت دی جائے، یہاں پر جو ہے ان کو ویٹرنری کی سہولت دی جائے، یہاں پر کیمپ قائم کیے جائیں تاکہ جو ہے ان کے جانور بیمار ہوتے ہیں یا انسان بیمار ہوتے ہیں، ان کو جو ہے طبی سہولیات دی جائیں اور یہاں پر جو ہے پانی کے لیے ان کو جو ہے اس ٹانکے کو جو ہے بڑا کیا جائے تاکہ ان کے جانور اور وہ خود جو ہے یہاں سے پانی پئیں اور یہاں پر جو ہے اپنی زندگی اچھے طریقے سے گزار سکیں۔ جی۔